اساݙے یوٹیوب دا چھوڑ ونڄݨ دا سݨ کنیں وی تاں جیڑھے مخالف ہن ݙاڈھے خوش تھئن بھئی انہیں دا یوٹیوب چلاوݨ کم کائنی ہے، چھوڑ ڳئن۔ کائنا، ایں کائنا تھیسی، ٹھیک ہے نا؟ جیویں تساں خوش تھئے ودے ہاوے بھئی غفار پورانی یوٹیوب چینل چھوڑ ڳئے، لیکن دوستیں دا جیڑھا میکوں پیار ملے، محبت ملی ہے نا، او میکوں یوٹیوب چینل۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ سنگت، تہاکوں پتہ تاں ہوسی کہ اساں تہاکوں ݙسیا کہ اساں یوٹیوب چینل چھڑیندے پیوں، ساݙی آخری ویڈیو ہے۔ تاں اوندے بعد چار پنج ݙینہواراں تھیندیاں پئن، میں کوئی ویڈیو اپلوڈ کائنی کیتی۔ تے ویڈیو کیوں اپلوڈ کائنی کیتی؟ ہݨ اے میں ویڈیو بݨیندا پیاں یا اپلوڈ کریندا پیاں، اے کیوں کریندا پیاں، کیڑھی وجہ توں کریندا پیاں؟ تے تساں میرے نال رہسو ایں ویڈیو دے وچ۔ تے سارے دوستیں کوں محبتیں بھریا ولا ہک دفعہ سلام تھی ڳیا۔ میں سارے دوستیں دا شکر گزار ہاں کہ جیڑھے دوست میریاں ویڈیوز ݙیہدن اور میری ویڈیوز دے انتظار دے وچ ہوندن، انہیں سارے دوستیں کنے میں معذرت چاہساں۔ معذرت میں ایں چاہنداں کہ میں ویڈیو اپلوڈ نمھی کیتا، چھوڑ ڳیاں، جیڑھی وجہ کنے تہاݙی دل آزاری تھئی ہوسی۔ کافی دوستیں دے یوٹیوب دے اتے وی کمنٹ آئن، ویڈیو دے اتے وی کمنٹ آئن، غفار بھائی، یعنی کہ توں یوٹیوب چینل نہ چھوڑ، یعنی کہ توں کم اپݨا جاری رکھ۔ تے میں اڄ جیڑھا نہیں تہاکوں ساری ڳالھ، جیڑھی ساری ڈیٹیل ہے، تہاݙے نال میں شیئر کریندا پیاں۔ جو ایویں یوٹیوب دے اتے کمنٹ آئن، ایویں واٹس ایپ دے اتے رابطہ دوستیں کیتے، ایویں میسنجر تے، ایویں کال کر کے۔ تے کافی دوست پچھدے رہ ڳئن بھئی تساں کیوں چھڑیندے پیو، کیا وجوہات ہے، کیا حال چال ہے؟ تاں میں ول آکھے اڄ میں ہووے تاں ویڈیو بݨا کے چینل دے اتے اپلوڈ کراں تاکہ سارے دوستیں کوں ایں ڳالھ دا، ایں سٹوری دا پتہ لڳ ونڄے۔ تاں دوستو، جیویں کہ میں تہاکوں ݙسایا ہا کہ 5 توں 6 سال دا عرصہ تھی ڳئے یوٹیوب دے اتے ورک کر کر کر، تہاکوں پتہ ہے نا ہݨ پٹرول کیویں لڳا کھڑے ہیں۔ توباں، توباں، زاری۔ ٻیاں چیزاں کیویں؟ 210 روپے پٹرول ہے۔ میکوں ݙساؤ، اگر اساں کتھائیں ویڈیو بݨاوݨ ویندے سے تے گھٹ کنے گھٹ 2 توں 3000 روپے دا خرچہ تھیندے ہک ویڈیو دے اتے، تہاکوں پتہ ہے۔ تے کیوں خرچہ تھیندے؟ میں تہاکوں ݙساں کہ 210 روپے دا پٹرول ہے 1 لیٹر، یعنی کہ خواہ مخواہ 700 دا، 800 دا پٹرول سڑ ویندے۔ تے اوندے وچ کھاوݨ پیوݨ وی ہوندے، موٹر سائیکل دی کھنی ونی، ٻیاں چیزاں وی ہوندین۔ تے ولا میں تہاکوں مین چیز ݙساں کہ بندہ ٻئے کم کار وی چھوڑی ودا ہوندے، اپݨے زندگی دے گھریلو جیڑھے کم کار ہوندن، او وی چھوڑ کرائیں۔ تے یوٹیوب تے بندہ کیوں ودا ہوندے تھیا؟ یوٹیوب تے صرف بندہ ایہو کجھ ودا ہوندے تھیا کہ بھئی اساں اپݨے جیڑھے علاقے وسیب دے محرومیاں ہن، علاقے وسیب دے وچ جتھاں ظلم ہے، زیادتی ہے، سہولت کینی، او اساں او پوائنٹ چیندے سے، اوندی آواز اٹھیندے سے۔ تے ݙوجھا دوست جیڑھے سارے غیر ملک والے دوست ہن، دبئی تھی ڳیا، سعودی تھی ڳیا، جتنا وی کنٹریاں ہن ٻاہر ملک ہن، دبئی سعودی کنے ہٹ کنے وی کافی ملک ہن جیڑھے ساݙیاں ویڈیو ݙیہدن۔ اتھاں کیا ہے، سارے پاکستانی بھرا ہن، انہاں دی محبت ہے، پیار ہے۔ انہاں دا پیار ہے، محبت ہے، انہیں دی وجہ کنے کہ بھئی پردیسی بھائی، یعنی کہ پردیس دے وچ جیڑھا بندہ، جیڑھا بھرا پردیس دے وچ ہوندے، جیڑھے بندے پردیس گزاری ہے، اوکوں وطن دی چیزاں یاد آندیاں ہوسن۔ میں ہݨ اتھاں ہی کھڑا تھیا نا، اے وطن دا درخت ہے، اے پہاڑ ہے، اے زمین ہے، سب چیز پردیس دے وچ بندے دے ذہن دے وچ گھمدی پئی ہوندی ہے، سرچ کریندا پیا ہوندے۔ تے جیڑھے ویلے او سارا ݙینہہ اپݨا کم کار، کوئی عزبے تے، کوئی کتھاں، کوئی رولے تے، کوئی کت تے وکدے ونڄ منڈی دے اتے، تاں ول شام دا جیڑھے ویلے ویندے نا، شام دے ٹائم، شامی 9، 10 وڄے تھکے ترٹے تے ونڄ جوں ہی ڈیٹا آن کریندن تاں میݙی ویڈیو ڳئی کھڑی ہوندی ہے۔ کہیں ویلے میں گلوکار دے کٹھے ٻیٹھا ہونداں، کہیں ویلے شاعر دے کٹھے، کہیں ویلے جھمر لائی کھڑوں، کہیں ویلے پہاڑ تے چڑھے ودوں۔ تے مقصد ہے او اپݨے پاکستان دیاں، اپݨا سرائیکی کلچر، اپݨے بلوچی کلچر کوں ݙیکھ تے ݙاڈھی خوشی محسوس کریندن۔ تے انہاں دی یاد ہک تازی تھی ویندی ہے، بھئی ݙیکھ اساں وطن دی ہر چیز ݙیہدے ٻیٹھے سے، شادی ہے، خوشی ہے، غمی ہے۔ تے او دوستیں دیاں کمال کمال محبتاں ہوندین کہ انہیں دوستیں دی وجہ کنے پروگرام کوں ٹوری پئے سے۔ بھئی سارے پردیس والے جیڑھے بھرا ہن، چلو ساݙیاں ویڈیوز ݙیکھ کنے خوش تھی ویندن۔ تے دوستو، ڳالھ کوں ہݨ مختصر جہیں کریندے سے، تساں آکھسو ویڈیو لمبی کر ڳئے، ویڈیو لمبی کینی کر ڳیا۔ تے ہلیندے ہلیندے میں آپ وی تھوڑا جہاں ٹردے تاں ہیسے کہنا نا، ہݨ تے ٹرنے خدا پٹرول جیڑھلے مہنگا ہے نا، ہݨ تاں ٹرنے ٹرنے۔ تے پٹرول تہاکوں پتہ ہے مہنگا ہے، ٹرنے موٹر سائیکل تے چڑھ نہیں سے سڳدے۔ اڳے ٹردے کہنا ہاسے نا، تے بندہ ولا جیڑھا ٹرے، ٹردا نہ ہووے، تے ول ٹرے توں کوں تھوڑا جیہاں ساہ دا مسئلہ تھیندے، تھکاوٹ تھی ویندی ہے۔ تے ہݨ میں قسم دے دے پوسو، میں وی تھوڑا جیہاں تھک آیاں۔ اچھا دوستو، تے یوٹیوب دا اے مقصد ہے کہ صاف ظاہر ہے ساکوں یوٹیوب دے وچوں اونتھاں چلاوݨ دے نال بھئی اساݙے ذہن دے وچ وی اے ہوندے کہ یوٹیوب چلیسوں، علاقے وسیب دے جیرھیاں چیزاں ہوسن انہیں کوں وی اجاگر کریندے رہسوں، تے نال نال ساݙے ہک مقصد روزی the system we بݨ ویسی کہ ساݙی ہک ارننگ وی تھی ویسی، ساݙی ہک ارننگ the ذریعہ وی تھی ویسی۔ جیرھے ویلے تساں دوست ساݙیاں ویڈیوز ایویں ڈھگ ڈھگ ݙیکھسو، پوریاں پوریاں ویڈیو ݙیکھسو اور میݙی ایویں سپورٹ کریسو، تے مزید میݙا جیرھا نہیں کم کرݨ کوں دل آکھسی۔ اور جیرھے ویلے میں ویڈیوز ڈھیر لوگ ݙیکھسن تاں ہو سڳدے میں ایہو جیہاں چیزاں جیرھیاں چھپیاں ہوئیاں ہن تہاکوں او وی ݙکھالاں، کیونکہ جیلے چینل چلݨ پو ونڄے نا سئیں، پچھے بندے دی ہک حوصلہ افزائی تھی ویندی ہے کہ بندہ او اپݨے پیریں دے اتے کھڑ ویندے۔ تے بھئی ہݨ میکوں دوست ݙیہدے پن، میکوں دوست سپورٹ کریندے پن۔ جیرھے ویلے ݙیکھے کوئی نہ، پچھے تاں بندے دا ہاں سڑ ویندے ملیر۔ توبہ توبہ۔ اچھا ولا تاں میں ݙساں، میں یوٹیوب بالکل چھوڑ ݙتا، اوندا فیصلہ کیتا میں کہ میݙے ٹک ٹاک دے اتے وی لنک لڳا کھڑا، میں اتھوں وی اپݨے یوٹیوب the link ٹک ٹاک کنے ہٹا ݙتا ہا۔ بھئی جیلے کم نہیں کرݨا، جیلے او ویڈیو اپلوڈ کیتی میں، بھئی ایندے بعد میں کوئی ویڈیو نہ بݨیساں تے چینل چھوڑیندا پیاں۔ تے ولا میں ٹک ٹاک نے وی لنک ہٹا ڳھدے، تساں ݙیکھ سڳدے ہو ٹک ٹاک دے اتے وی ماشاءاللہ میرے 1 لکھ 33، 34 ہزار فالوور ہن تے 1.4 ملین میرے لائک ہن۔ تے اتھاں وی دوست ڈھگ محبتاں کریندن، لیکن یوٹیوب دے اتے تے نہ ہن، دے ولا فائدہ او یوٹیوب والا کہنا ہنا، ایندی وجہ توں میں کہ بھئی یوٹیوب چھوڑیندا پیوں، میں او آخری ویڈیو لا کے رہی جو بھئی میں یوٹیوب چھوڑیندا پیاں تے میں ٹک ٹاک نے لنک وی چا ڳھدے۔ تے جیرھے میرے ذہن دے وچ یوٹیوب والیاں چیزاں ہن تے میں او وی اپݨے کلوز کر ڳھدن، بھئی میں ہݨ کم چھوڑیندا پیاں۔ تے اوندے باوجود پچھے کافی دوست نے ایویں یعنی کہ رابطے تھئن، جیرھے اپݨے قریبی دوست، تعلق دار، تے انہیں سارے ڈھگ ڈھگ مشورہ ݙتے کہ غفار بھائی توں جیرھا نہیں کہ ہمت نہ ہار، توں محنت جاری رکھ، اپݨا کم کر، انشاءاللہ اساں تیرے نال ہیسے، اساں تیری سپورٹ کریسوں۔ انہیں دا کمنٹ ݙیکھ کے رہی، او دوست کون ہن؟ او اوہے دوست ہن، میں ہک دا ناں گھناں، ݙو دا ناں گھناں، جتنا دوست وی ہن سارے کمنٹ کیتے، واٹس ایپ کیتے نے، اور ٻئے وی سارے جتنا سارے کٹھے میرے کٹھے یوٹیوب فیملی کم کریندی، انہیں وی میرے نال رابطے کیتے کہ بھئی توں جیرھا نہیں یوٹیوب نہ چھوڑ، اساں تیری سپورٹ کریندے سے، اساں تیرے نال ہیسے۔ تے میں ایں سانگے ول یوٹیوب کوں welcome کیتے می، تساں دوستیں کوں welcome کیتے می، کیونکہ تہاݙے بغیر ساݙا صرف ٹائم پاس نہ تھیندا۔ کہیں دوست دا کتھوں کولوں کمنٹ آیا پیا ہوندا، کوئی کتھوں کمنٹ کیتی پیا ہوندا، کوئی کیا لکھی پیا ہوندا، تے ولا تھوڑا جیہاں یعنی کہ دل خوش تھی ویندا۔ گزارش ہے کہ میݙی بھرپور طریقے دے نال سپورٹ کرو اور میݙیاں ویڈیو مکمل واچ کرو تاکہ میݙی حوصلہ افزائی تھیوے، میں کم کراں۔ تے اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تہاݙیاں محبتاں ہن یار، میکوں یوٹیوب دے اتے سپورٹ کیتی کرو کہ ساݙی پتہ نہیں قسمت دے وچ پھیر ہے، پتہ نہیں کیا تھی ڳئے۔ تے ساݙا یوٹیوب چینل جیڑھا نہیں گرو نہیں پیا کریندا، وائرل نہیں پیا تھیندا۔ ٻہوں محنت کیتی سے، ٻہوں محنت کیتی سے۔ جتنا وی اتھاں علاقے وسیب دے وچ یوٹیوبر ہن، انہیں کنے پچھ گھنو کہ غفار بولانی یوٹیوب دے اتے کتنا محنت کیتی ہے۔ شاید یا ساݙے نصیب دی ڳالھ ہے، ساݙی قسمت وچ کائنی۔ تاں تساں دوست وی ساݙی سپورٹ فل کریسو اور فل ساݙی سپورٹ کرو۔ دوستاں کنے گزارش ہے میری فل طریقے دے نال کہ میرے یوٹیوب چینل کوں چھک کنے سبسکرائب کر گھنسو تے نال گھنٹی دا بٹن وی دبیسو تے نال دوستاں دے نال وی لنک ایویں شیئر کر ݙیسو تاکہ میری اے جیڑھی ویڈیو ونڄے نا، ایں ویڈیو کوں چنڳے بھلے لوک ݙیکھن تاکہ میݙی حوصلہ افزائی تھیوے۔ انشاءاللہ دوستو، میں تساݙے نال ہاں، تساں میرے نال ہیوے اور تساں میری ایویں سپورٹ کرو۔ انشاءاللہ ڈیلی بیس دے اتے ویڈیو اپلوڈ کریسوں اور سوہݨے سوہݨے اچھے اچھے پروگرام ہوسن تہاکوں چس ویسوں۔ تے ولا پروگرامیں دے بارے وی ساکوں ویڈیو دے بارے وی ݙسیسو تے نال کمنٹ وی کریسو۔ میں سارے دوستاں دا شکر گزار ہاں کہ میں معذرت چاہنا، چار پنج وار جیڑھی ویڈیو نہیں ملتی اوں چیز دی ول میں معذرت چاہنا۔ شکریہ دوستو، اللہ نگہبان، ملدے سے ولا کل والی ویڈیو دے وچ۔ شکریہ۔